Bi navê Xwedê mezin û dilovan, rêzaran silav û rehmetê Xwedê li ser hûn bibin, xweşhal û bextewerîn. Êkem xeleke bernamê digel banxwazan digel hevêt rêzdar dayne. Di vê xelekê de me ferdêtiye ku bi mêvandariya Doktor Ebdulheq Akreyî gotarbêj û mamostayê zankoyê bikeyn. Doktor em xêr hatina te dikeyn. Xêra wer bî, Xwedê li hûn razî bît. Belê guhdarên rêzdar tewerê me yê vê xelekê dê li ser hîkmetê tu rojiyê bîtin. Helbet ku çawa Xwedê Teala hîkmet kir bêjin ev rojî henê li ser me ferz kiriye bêguman hindek hîkmet yê tê de heyn. Ber hindê dihên ser bijîn merem li ferzbûna rojiyê dê behs keyn gel doktorî û her du wisa ku çi hîkmet di vê rojiyê de hene ku em Xwe birsî dikeyn û tênî dikeyn heta dîmahiyê dê çendîn bijîn tewerên dî yan babetên dî tîşkê ixîne serê di vê xelekê de. Belê doktor em êkem pisyar aristeyê cenabê te bikeyn pêşî em bêyîne li ser hîkmetê di rojiyê. Bîtin ev rûke taybetî gelek guman gelek şubhe ser îslamê û ser îbadata têne dirûstkirin. Hindek bi navê eqlaniyetê û heta dîmahiyê wê gumanê dirûst dikin ku aye yanî merce her tiştekê Xwedê Teala Bijîn ferz kiribît yan her îbadetekî hebîtin em hîkmetê lê bizanîn. Gelek dê wê hizrê dikin dibijin eger em hîkmeta îbadetî nezanîn keenema ew îbadet ser me ferz nîne yan divêt hîkmetê bizanîn paşî dê pêgiriyê pê îbadetê hinî keyn. Belê. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve sallallahu ve sellem ala seyyidina Muhammedin ve ala alihi ve sahbihi ecmain. Helbet em ebdê Xwedê ne. Belê. Ve amir her Rabbil Alemîn e. Ew emirî diketin û nehiyêş me diket. Emirî bi çakê diket û nehiyêş xirabê diket her Xwedê ye. Fe çi şikil ev qanûna şên bêjin ya ya mezinî û biçîkî û amirî û memûrî çi şikil pisyara hikmetê nayê kirin. Yan bo çi ji ber çi. Yani ve heta qanûn qanûna eskerî bila teşbîh welillahil meselul ala û qewanînê dîkeş yani eve meselen mudîrê cihekî ye bijîn yê yê daîrekê ye. Wextê biryar der êxist bû muwezifî niye ew li bin wî da. Bisyarê biket bêjî te bo biryara derêxistiye. Yan ez pabend nabim pê. Ev kibijin bes bu mirov. Ev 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 bu mirov. Papo tu çi dibêjî bo bo Rabbil Alemînî? Em nabêjîn her tiştekî Xwedê emir pê kiribîtin hikmet bûniye. Nexêr. Çi emrek niye Xwedê dabît, çi nehiyek niye Rabbil Alemînî lê kiribît, çi karek niye Xwedê pê rabît îlla hikmeteke bayî. Çunke navê Rabbil Alemînî El Hekîm. Bes merce em bizanîn nexêr merc niye. Merc niye. Heke em bibêjin merce ya melûm e yani heta nahiya yani şin bijin mantiqî û eqlî heke lêk deyneve coba çunke em ê coba eqloniyo deyneve vê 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 gumanê. E pisyar lêre ye hemû bendê Xwedê yek astê eqlî heye, yek mustewayê eqlî heye ku li hemû peyamên Xwedê tê bigihin. Nexêr. Yê hey yê nezana û yê hey yê zana. Yê hey li zanyariyê pilêt wî berztir in li kesekî dîke yê li bin wî de. Ve fewqa kullî zî fewqa kullî zî ilmîn elîm. Feyden heke em pabend keyn hemû kesekî her emrekî ku lê bête kirin yan her nehyeka ji lê tête kirin tîvya îla hikmetê bizanîtin piştî hingî yani bijîn merce piştî hingî pabend bît pê eve yani bizane dê ji te hedê çi de Di ji te heddê wê hindî de yê mustehîl bû, çunke zûrbey xelk, zûrbey xelk bi temamî meremêt Xwedê, il ewamirêt wî, il newahiyêt wî nezanin, nizanin. Ev e zûrbey xelk em bijîn. Heke bêjîn xelkê, xelkê taybet, ew ê zana, ew ê şareza, ew ê pispor, em dişên bijîn wa ma utîtum minel ilmi illa qelîla. Ewîş hemû, hemû hîkmetêt Îbadetê ku Xwedê emir pê kirîn û çakiyê Xwedê emir pê kirîn nizanin. Bes çi ye? Ekî çi dibêjin îstîşhadê bi Qur'anê dikin û fermûdê bi pêxemberî dikin sallallahu aleyhi ve sellem û ew eqlê Xwedê Teala dayê çend çend hikmeteka lê tîne derê nexwe îlla gelek tiştê hey bes Xwedê zanît ku ber çi ye. Feyden bêjin mer çi ye? Delîlê me Qur'anê çi ye? Kurtî ke te mecal dabû kak Şêrwan. Rabbil Alemin fermûd derheqê methê Îbrahîm pêxember diket ala nebîna we aleyhi salatu vesselam. Fermûd îz qale lehu rabbuhu eslim. Yani wextê Rabbil Alemin bêjî ve leqed istafeynahu fid dunya ve innehu. في الآخرة لمن الصالحين إذ قال له ربه أسلم. خمل تشكة قال أسلمت لله رب العالمين. خلاص. كان قلت خمل تشكة وقت قلت كره خوفا كجبا. بله. إسماعيل پیغمبري على نبينا وعليه الصلاة والسلام. فقال يا بني إني أرى في المنام أني أذبحك. بسیارش خودی نکرد بر چی و کجما و بو چی و کجما و حکمت لی چیه پا او کره منه. نخیر وقتی زانی یقینا او فرمان خودیه ملچک بو. پشتی اینکه حکمت بو دیار بون. بله. پشتی کو خو حاضر کری خو برهف کری وی امری جیب جیب کد خود تعالی حکمت لی دیار کرن. کو او رب العالمین فرموتن قرآن دا كل صدق في الآخرين خود تعالی به. يعني بيجي اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم. عبادتك اساسيه گریدوی بچه گریدوی به في قضيه و يا ابراهيم پیغمبري تسليم بون ابراهيم پیغمبري برب العالمين. يعني في قرباني ام تدين جشن قربانية هذا يشوياتي وفديناه بذبح عظيم. دكتور ام فيرا بيجن احتمال اوی بيجن في هزرانيت كتن بيتن اگر حكمتش بزانيتن هش تو زيدا گویا بكتن بيشتي بوچي دي اف حكمت ابيت بوچي فلان بو ايكو دي كانوا يعني بالفعل. يعني ابدي ايك ايك واكيشيتن فاز بيجن حكمت الخرا خرا خرا سراكيتر وهر وكي دي وكيتين سر حكمت تروجيه دي بمديور بيت. حكمت الخرا سراكيتر او تبيجي خودت امريكي اشي جيب كم. بله دكتور. بله. جوانا دكتور ام دهنا سر بسیاره که دکتور ام بجنی مرم الفرز بون الروجی چه یان بجن چه حکمت الروجی دوه. بله. او کو بجن بومد دیار بی الفرموده والآیات القرآن. بله. بشك يعني كي تقرأ آيات الروجي بتخوينيا في سورة البقرة وقت رب العالمين فرمود جوزيا أهل باوردارت كد جوزيا إيمان دارت كد. يعني باش حقيقة بمعناه كيا چونکە ئەوێ کل ڕۆژیە تێدگەهن و ڕۆژی کاریگەریت دەرونێ وان دکەتن و ئەخلاق و یعنی ڕەوشتی وان دادکەتن و ڕەفتارت وان دادکەت ئەوان ئەوێ کو باوەریە وان گەشت بیتە ئاستێکی. يعني ئەو بن ئەوێ کو قەناعەت بدل داخلی چ ببن؟ داخلی بن نهجی رب العالمین ببن و شرع خودی ببن. بله. هروكي بجن قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا. إسلام هي ما إيمان هي. إيمان أو ما وقر في القلب وصدقه العمل. إسلام أو تدي ملچك بي هيش تدري بشكل تشتكي تدو هي يعني نجشتيا گشتيا جي يعني در راحت بونه ويقيني واطمئنانه. فبجازي بو إيمان داره يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. يعني اف روژیا کو فرض بوی سرهنگو هر او روژیا آن او وکو وی روژیا او فرض بیدگل چه سر امتی بری هنگو پاشی تد بحسیم حکمتی کرد فرمود لعلكم تتقون. مدفيتن سر مسألة لعلكم تتقون راستي. يعني چونکە چیە دی دیار کرد معنى التقوى هر آیت جدی في آیتنا و فرمودت پیغمبرین صلی الله علیه وسلم اوید حقیقت و روژه دیارد کردن. هل دیوی آیتا دیوینا یا دیشوی بجن آیتا سه وقت فرمودن شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه. روژه گره دب هاد نخورو چه؟ هاد نخورو قرآن گوتی او هیوا که قرآن تیدا نازل بوی او هیف سرهنگو واجبه هنگ تیدا پروژی بن. يعني ليت بإنسان تبقى يتبرج. يعني باشي ديشي فرموتن ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. أف يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. بس بوين دونزور يتبكوا أنه بجن والله كتويب نخوش بيون توي مسافر بي رجع خو نخير هربو فرض فيج زبريتا فرض رجيج زبريتا ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. فإذا تتقون تشكرون تكبروا الله على ما هداكم ولتكملوا العدة. آخر حكمتنا حكمة روجينا باشي دي هنا سده كنت دا أوكين دي مباشر فرموت قضية عبادتي وإذا سألك عبادي عني فإني قريب. قضية القرب نزيكيا خود العبدي كان جدي عبد دي خود نزيك بيت العبدي وقتي برهمي روجي ديد. Berhemê rojiyê. Berhemê rojiyê teqwa Xwedê ye. Ew teqwaya wel wel te dike tu nêzîkî Xwedê bî û Xwedê nêzîkî te bît. فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقتی آیت روجیه تمام خلاص تبن رب العالمين قوسيا كودي كت يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم. فإذا قضية تقوى اتوه هندی دو انسان دستی خود درش نکته حرامی پاری حرام خارنا حرام اسرافت خورنی دان نکتن افا معنا تقویه هكا ام بچینه حكمة روجية اك اك بحث بكين ديف افا من مجمل بحث كان انه تفصيلي چمت بوبتي دو تفصيلي ام وقتی روجي بين چت كين خورني نخوين و خورن ممنوعة أو شربته هرتشتكي هبيت و نسبت ظلامي بوينية روجا أو بروجي بيت نزيكي خزان خو بيت و نابيت خزان نزيكي ظلامي خو بيت بأروزي خو حزا خو وقبول نكت روجا فرز دا ظلام نزيك ببتي. بله. ونيا؟ بله. چونك أفل القرآن تتول قرتن وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. يودي كتشتي تولقتن أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم. شفا روجي درستنگ بشنا وليجن كتخو يعني روجا روجين وبنزيكي جيكي خبن. أبا هاد القرآن يتناول شين بيجي محظورات الصيام باشا بسيو ليلة واختي رب العالمين بيجي لعلكم تتقون. من فكرة خود تذكر بوشي خارن وخارن شهوة وشهوة. إنسان حج أروزيتين قلقتين قلق شهواتين يعني مثلا حج جوانية كت حج دولة مندية كت حج شهرة كت حج منصبية كت ونيا حج توي زورا يعني بيجون بس حجت خراب بي تي فيتر أبي تقول ويفا نوبن أبي تقول جيانو يو بي بي حج خورنية يو وخورنية يو شهوتيه خاصة خورنو چه؟ خاصة خورنو و خورن. اول حزید پیتیوینه هم روژانش چد بن؟ روژانش دوباره بن. بلکو شین بجین روژه چنجور و انسان پیتیوی چیه؟ پیتیوی خورنه و خورنه و قضیه شهوته. دکتور ویره ام بجین مثلا خودی تعالی ویای وکی بجین سزا یک بیتن اف نه نه ما نكدروسين سر في قضية فكأنه خدي قالك هزرت كان يعني بورجرونيا لا بالعكس أفهم معنى شيء كأنه يتبشته هكا تشيوي نكو مثلا بيجي روجي چند ساعته هكا تحسب كي هكا روجي چند دريج بكين تشي حتى 17 ساعة 17 ساعة وتشتك وروجوي حتى 18 ساعة حتى 18 ساعة وتشتك روجو دريج بيت 18 ساعة تشن من نبل شوف روجا 18 ساعة كتا تبروجي بيتدو 6 ساعات 6 ساعات باش اون ول نفسيت كت خفير بكت تشاوا دراستي سرچه سر حدود خودي تنو برينيتن فاو كسي شيتن خروب جديد 18 ساعة خارين خود كوجلكو بي تي في يو بوكجش و اوفي نخود و خارين خود نزيك حلال خو نبي 18 ساعة شيت روجانه او اراده هاي وسي روجوش تكرار بيت باش ناشئتن روجي بيت الجغارة كيشانه مثلا بنونا نشت روجي بيت الخارنك وزيادة وكو إسراف تدو بيتم شيت يون نشت شيتن فكأنه يتبيشت ما دام تشياي ما نشتن النظري شابت خروجي بكت زمان خو الغيبة ونميمة روجي بكت ها إسرافة مال خدا نكت يعني خارنه إسرافة تدو نكت تشتي زيادة نين دون تسر سر ميزي بشتنجي بوفيتا تشدو بوفيتا تنقي زبليدو اي والله من بروجيت بالنسبة لي حتى مغرب بشتنجي بس اوفي بتخوينو قص بيتخوينو متيرتبين يعني كأنه يتبشتا موضوع من تشي تخلوي البي تي في جيوني بكي كو خورنا كو تشتكي اساسية او خورنا اوف كو حيوتا جيون خرا وشهوتا بوشتو ناشي شهوتي ديكاش ضبط كي افيد كو زيونو تتدو افيد كو زرارو تتدو افيد كو غضبو خودي الديفتت ونروزي بينو خودي الديفتت مثلا جحل تو هج ساعات بروجيت بي. Xwarinê naxwî û vexwarinê naxwî. Tu ne 6 18 saeto ew 6 saetê mayîş xul cixarê rojî bikey, xul nergîlê rojî bikey. ونيا فإذا أفا حكمته إيك أفا معنى لعلكم چيا لعلكم تتقون. أما طفتنا جينت يعني عم بيجين والله برا تتقون يعني أمر تخلي جيب جيب كي وخل حرام يدير بيخي. ويا بس بوتيفيوس روستي أفا تدريبك عملية يبو إرادة چه بو إرادة مؤمني يا إيمان داري شيء سر حدود خودی تنپریتن و براستیت خاصة قضية چه؟ خاصة قضية إسرافت شهوت دا إسرافت خارنه دا إسرافت و خارنه دا کو جیانا مروفی همو یا گریده بهنده با. چون إنه لا يحب المسرفين وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. إن المبذرين كانوا إخوان الشياطين. چند مال تتهدر کرن. انسان تیشی حرامت بیت سرا خارنه سرا بخارنه و سرا شهوته. تیشی و هندی بیتن خل خوده بکه تیشی و هندی بیتن بلا مصیبت و بخوبینیت. يعني اف معاملات الحرام رباية معاملات الحرام برنو مال خلقية بخورتي تعدائية سر خرشيا خرش شهوته هندی مالی جمع کرد. مالی جمع خوشی ببد. طيب يا دكتور بيني چندين فيل وفيل معاملات يعني كأنه تنشي تخلل في الشهوة بكي تي تخلل خورنيت كي و خورنيت كي 18 ساعته تي تخلل في الشهوة بكا كو ويران تي دو كو مال خرابونو تي دو كو زيانات تي دو كو غضب خوري تي دو. أفا حكمتك أساسية يو سركية دو يو سركية روجي دو. بروی چندش رب العالمین هر دیف آیت روجیه بانگوازیه کرد گوتی لا تأکلوا اموالکم بینکم بالباطل. ام بيجيني علم المناسبات يعني چه مناسبة كيا ديف آيات روجي بحثي چه بكت؟ بحثي أكل أموال الناس بالباطل بكت. چه مناسبة هي؟ أفا مناسبة فيت بيش تخرا بكرة تقوى بك أفا تاخد تدريب ده تيشي خرا بكري تا إرادة هي فإذا خرا بكرة. أفا حكمتك ودي كما هي. كنت مجوري بينزل بالكتاب بسيار هبن والله بسيار زورن دكتور. بله. اكو حكم زورن بس يعني. حكمته كير بيرامل حكمته سوخلمية شو دكتور كامريكي هي دكتور إريك بيرغ ابن ودنجا او بحسين ديت كد بشتي ما دراسة كر يعني اف بيجن خلق روش اوفايد قال خلق روش هلات بتري بيجن دولة بسلمانه بو نسبة تجبينو شيرپنجه بيجيتن روش هلات کمتر يعني خلق توشی شیرپنجه بید پیشچاف روش آوای. ویجاو تید بشت دراسة خود از گشت موی حقیقته کو روژی گرتن سی روژا وکی کو بسلمان گیرن ایکل اگر سرکیه کو مروف بیتا پارستن ال شیرپنجه کو افریقا مید بین دردک یکوشنده. تو نبینی يعني خود تعالی ایکل حکمت دی او بیتن کو اف جسم مروفی وقتی 12 و خورن و خورن مستمر بیتن توشی بجین جهروی بونید بیتیان خانید او بیتن. بهندش بیت کو اف خانید هنی نیب بنه و اندامید لشی مروفی بتر هیز بکون یان مروف بتر ایشو دیر بکوی. بله تأكيد يعني اف قصته نقل كري لويزانوي منيش برينجي بخون و أسر غسيوبهم حقيقة. أبخو أمد بيجين يعني أو تقرن شي أو تقرن كودي تشم فويك بوفون عبادته هي بو جيان إنساني بو ليش إنساني. أم بتر وقت زانوي الشرعي تقرن كود تشم فويك من هريكي اختصاص خوش الكت الدكتورة دي الاختصاص خوش الكت أم بتر دي سر روسين كود تشم فويك بو نفسه إنساني تداهية بالروح إنساني تداهية بالروشت إنساني تداهية شو لما سر بهندية بتر. أفوكو أو بيجي تأكيد يعني حديثك وهي يص ضعيف السند الحديث يعني بيجن كو بيغمبري يقولي صلى الله عليه وسلم صوموا تصحوا ولو سندك يا شيء ضعيفة. بس كتسحكي قرآن بيروس بيشك خديت آلو أمري بتشتكي نوكة هكا الضرر وزيان بو جياني تربي بالعكس منفعت بو لشيتي دو وبرحيشتي دو. بيشك چونك خودت فرموت يريد الله بكم اليسر. قضية يريد الله بكم اليسر يا قشتية من قلت تا يقريدونية بس روجية بتسافر دويان حالة نخوشي دون نخير يريد الله بكم اليسر بفرض الصيام عليكم ولا يريد بكم العسر. بي تي في لاش إنساني بي تي في صراحتية بي تي في معيدة بي تي في چيا بي تي في اكشن بيجين بي تي في اكتيف كنه جورا كودي كبيتف چه بيتف برمجة كرن. فحكمتك خودت على يا تفيك هي قضية چه قضية. Siheta çi ye? Siheta însanî ye. Û te rastî divêt em şên bijîn heq we ye heq we ye. Yanî dirasetek bête kirin ya meydanî ser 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 saxlemiya saxlemiya mirovî berî Remezanê û piştî çê piştî Remezanê. Ew mirovê çi ew mirovê ku di giyanê xwe de çi tîşî çi nexweşiyê tu nebin ku bibite rêgirî wêndê ku çi bîtin. Ew giran bin bibite bibite sebebê wêndê ku neşît rojî bît. Hikmetek ku dîke ke tu me corî dê min çunke ez gelek hez kem ser vê hikmetê ji rast im. Qediya me behsî îstîslamê kir. Me behsî çi kir? Me behsî îstîslamê kir. Tu wextê xwe dê gote te xwarinê nexwe. Nuka ke tu sehkê alem exleb ya çiya Müslüman exleb ya projî ne. Bes ku Xwedê gotiye projî bin. Feqet. Kes pişiyor naket bo çi projê bim yan ber çi projê bim yan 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 ez çi faydeyê min faydeyê dikem yê projê ye xilas hende ev Xwedê emrê pê kirî feker na Xwedê dibêjtê wextê min gote te projî be destê xwe dirêj neke xwarinê destê xwe dirêj neke feîden tu ebdê min î û ez xaliqê te me Çi gava min gote te kerm ke bo van nîmeta wê min gel te kirî dê destê xwe dirêj kê. Çi gava min gote te rakêşe destê xwe dê çi key? Dê rakêşî. Feîden ev rojiye medrese ye bo van nîmetê ku em tê de dijîn seranserî salê. Dubare dibine ve. Em van nîmetan wetf tê nagihîn sebebê xafilbûna me û sebebê girêdana van nîmeta bi esbaba ve, ev e min kirî, ev e bo min hate hinartin, ev e filan kesî kir hediye, ez mêvanê filan kesî bûm. Mel ilm xêr ya kê ye? Xêr ya Xwedê ye. Wel me diket ku em şikraniyeka dirust û heqîqî ya Xwedê nekin ser çi? Ser van nîmeta. Ramazan vê hindê nîşan me didit. Bîra me tîn te. Bîra me tîn te ve ku ev ê ku em tê de li naz û nîmet û li xweşî û li berfirehiyê xwe şilayê kê ye? Şilayê Xwedê ye. Lewma difermût weleellekum çê? Weleellekum teşkurûn. Feîden tu ne malikî vê xwarinê, tu ne malikê vê vexwarinê, tu ne malikê vê şehwetê. Malikê heqîqî kî ye? Xwedê ye. We'lemû ennellâhe yehûlû beynel mer'î we qelbî. Emrê şer'î kir. Gote te nexwe te nexwar, gote te venexwe te te venexwar, gote te nizîkî jinka xwe nebe tu nizîkî jinka xwe nebûyî. Emrê şer'î bi heke emrê kewnî biket, kun feyekûn yehûlû beynel mer'î we çi? Beynel mer'î wel qelbî. Sotekî Xwedê Teala dê welî hez ket heke bizanît yanî yanî heke heke îrade ser bît sotekî dê lehzekê de hez ket dê wel însanî ket nexwt nevexwt ne şehwetî ji bibîn dibe. Şêt yan neşêt Rabbil Alemin. Qadirun ala kulli şey. Ev keno dibêjte ey ebdê min. Modam em ez bêjme te. Nexwe, nevexwe, nizîkî jinka xwe nebe. Tu ji pisyara min nakey bo çi û ber çê. Febo ehkamê dîke ji xira. Wextê min gote te, mesela wextê min gote kiçê hîcabî bike ber xwe, wextê min gote kurî xelwetê îxtîlatê digel kiçê bi tenê xelwetê digel kiçê neke, wextê min gotê çavê xwe biparêze, daîniyê bijît ber çi û bo çi û çawa û çawa jine. Tu çi tovneke rojê cîbecî dikey? Cîbecî bike. Cîbecî bike. Hikmeteke dîke qediya îxlasê. Qediya îxlasê yanî hedîsa Pêxemberî sallallahu aleyhi ve sellem diyar dike. Fermûd kullu min amelî binî Ademe yudaaf. Her çi emelek însan ket kerem û fezlê Xwedê dê mudaaf bît. Dê zêdebar bît ecrê wê. El hesenetu bi eşrî emthaliha. Çokiyekî bike dewa diyar ke. Qal Allah Peygamber sallallahu aleyhi ve sellem lêra axivina xwe çi diket? Qeta diket. Tişte çê tişte axivina Xwedê. Hedîsa Qudusî. Qal Allah illa sewm. İlla rojî nebîn. Fe innehu lî yanî fe innehu li eclî ve ene eczî bihî û ez ê bi tenê cezayê de me be. Yed'u ta'amehu ve şerabehu ve şehwetehu min eclî. Ev hedîsa Pêxemberê sallallahu aleyhi ve sellem. Feke'ennehu hikmet ev ye. Yê dibêjtê tu xwarinê bi xwe tira min têrî. Ku pêtivîtirîn tişt e bo jiyana te. Tu avê bi xwe tira min têrî. Tu yê jinka xwe helala xwe bi xwe tira min têrî. Tu bo yê dî keş bi xwe tira min nayê lê ew ê bijme te neke. Ma tu razîbûna min nagerey? Fe madem tu şiyay destolvane berdey. Yê dî keş ber razîbûna min destolê berde. Ev mena îstîslamê ye. Ev mena îxlasê ye. Wema umiru illa liya'budullaha muxlisîne lehu çê? Muxlisîne lehu dîn. Heke em biçîne hikeme do gelek gelek hikmetê tey. Yê rojiyê hikmete ku dike qeziya tewfîqa Xwedê. Belê. Erê heke Xwedê nebît kes dişêt xwe birçî ket û xwe tênî ket. Vî fetrê wê zor. Nexêr. Feîden ke eno Xwedê dibêje her ezim te deme te. Eger xwe yekî bijîn dizî ve Dişêt Xwedê da te lo xafil ket û xwe. Feîden tewfîqa Xwedê ye. Fe فتو وقتی تو بینی من عجایبه یعنی روجی و نویج و خلق يعني 180 درجة تينا قرون بين عشية وضحاها نو بين شبك وروجكا هل أفتش وليكر خدي فكأنه خدي بشت أي عبد من هندي طول بردري من بي هندي تو خازا توفيقا ممكي هندي تو خازا هدايتا ممكي هندي تو خازا هورو كاريوم بكي أزي بري تدمچه دي بري تدم خيره هندي تخل من دير كبي من دير بخي دي تتسلمي نفسك وقتی من تو تسلیمی نفسات کری دی برف ضلالت چی دی برف خرابی چی دی بزر بی دی ریا خو بزر کی فإذا طاعتت نفيجت قرآنات ذكرت خير خيرات نفقات خر بحول قوة منن هذا معنى لا حول ولا قوة إلا بالله. فإذا هر أزم تدمته فشكرا يوم بك. دكتور أنا قالك معوني ديكش أمام دكيت كنت حقيقة هبن دكتور بس بيجين برادر الكنترول بيشتي قالك دم نمويا ام ديفي بسير كاين دوموي احتمال بيت دو بسير بيك وگریدوی ام بجني زونینو حکمت و روشیه چند هاری کورک و مروف پتر یعنی بجین شیدای روژی گرتنه بیتن شیدای بجین تسلیم بونو وی امر خود تعالی بیتن ادگل هنده دا ام بجنی برسی کرنش آن خالی کرنا معده چه پیوندی بنزیک بونا خود تعالی و بله ما حقیقت او تکرم کری اولا چندو يعني مزونينو راستيون بتر سر حكمة روجية بتر والمروفيت كان كو ملتزم ببيت وأف روجية كاريكرية دروني ويدوب كتنو تروشت ويدوب كتنو تروحا ويدوب كتنو بيشك. بله. چند بتر سر أسرارو حكم ومعونية روجية مرفراسيت بتر دي مفايلي والجديد بتر مفايدي والجديد. وقت إبراهيم پیغمبر بسيار كري قال ربي أريني كيف تحيي الموتى قال أولم تؤمن؟ بله. قال بلى ولكن ليطمئن قلبي. بله هندي بشين يعني من داخوزا من بو خشك بريت إيمان داره يعني مسلمانة. بله. هندي بشين بخو بسيار بكن بوشي يعني ام بوشي بروجيد بين چه خيرامت دايه چه مفاهمت دايه يعني يا بيتي فيها يعني ام بيجي نمرجة بس هچندو براسي سر حكمته هند بتردي چه بي هند بتردي افروجيا كاريگريه تداكتن ودي استفادة لكي ودي وي تقوي وتدرس كت او كونك هندك ريت وي تقوي ما تشكرين ما بحث كرين اما بسيرو ديك وتكرم كري اكتب مبرا خالي كرنو معيدة خالي كرنو معيدة بيوندي كرايا بنزيك منا خده پیغمبر صلى الله عليه وسلم فرموتن يوم عشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج قضية الشهوات يا عزيز السروسي فإنه أغض للبصر وأحسن للفرج وإن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء. فإذا بو حتى نوكي يعني علميا بو نزم كرنا أوستي شهوته وقوته شهوته روجي چاره سرية أبد بيتن كوشب كت شيتن مجارية يعني يت بهند شيطان بسرد وبتن وتيشي شب كتيشي حرام كت لو يعني جنكا أو كوشب بيت أو كوب روجي بيت هذا پیغمبر صلى الله عليه وسلم شكري بيان كري دو روح هنديو كري دوي بيتن أبقى متعلقات الدنيا خاصة زيدهيفا شك حسب ابن آدم لقيمات يقمن بها صلبة بس ابن آدم يا چند لقمة كتكين بخوتن خو بيرو بگريت والله دي تيروي كان چند معدة چند ماني معدة كبربو هر واقع قالك بخودي طنبل بي ونيا بله بيقومان علماء طب بيجن ابي قالك خورنيت خود مش كيوش للكوري كبيت قالك تشولوغ تشولوغ نوبيتوني علماء بحث كان علماء الطب بحث كان بيجيت افيكم مساعد بوميشكي او كو انسان خارنب توازن بخود قالك برسيكرن وقالك تيربون يعني تخمات بجنه بركرن كوري جديد مشكي دوت كات مشكيش كوري جديد دلي دوت كات. فإذا كاريگریت حتى گیانی جود کرد لشیش داد کرد. ما طبيعية إنسان زيد الخو بغض كاريگر فإذا خر بيك بجري دوها فدولتك تو دير كبير خده كسل بطل طاعتي تشبيتن نروبي بون بيجو اس بي دي قرآن تنجهي تدبر تدونكي يون هر علمك بي تي في كو كنتو خدمته مرواتي بيبكي ها عقل تدرسي شو نكت برشي بروي إسراف الخورني وبخورني أو تتكي ما قلت تبوتشي رب العالمين أفروجيا فرس كريت بها فيديو أو كو قرآن تدو نازل بوي. شو ربطك إنه بينه وبين ديك قرآن نشي تسر دلتا وأفدله وأفناخه خالي بيت المتعلقات الدنيا وخول خورني وشي خول خورني وخورني هندي إنسان دير كبيتن الشي ال زيادة خورني الإسراف خورني وخورني دو إسراف الشهوات دو إسراف ملذات الدنيا دو هندي إنسان دير كبيت قدر يخول بد قدر ضروري يبيتي بي هند نزيكي چي بيت دنزيكي خودي بيتن قرآن دنيشي تسر چه دنيشي سد لو مش خدي فرمي شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه. بر معناه. بله دكتور بارك الله فيك وجزاك الله خيرا. ما حس كر بتر گنگشت سر بوت يعني هبو بس با بيجين دم ريكي نودتما ام دفيرا بيجين سبوسيتا كان كو تو بجدار بيت گلمدا ايش دست خوشك زولتت كم بو في برنامج هو يجرنجو خاصة في حلقة وفي سيارة بر بها. موفق بن ان شاء الله خود خیران و مزن دکتر. بله رزداران گهدارین هجا ام دوی خلکی دا بشین ام هاتینه دومایی که وی خلکی حتی خلکه کدی و بانخوازه کدی و هندک تاورین دین گرنگ ببینن بن چاو دیریا خودی دا.